دروت ءُ درابات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات۔ امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما شما گوما یک کتابے ءِ پجار ءَ کنائینیں، سروز بنگیجی زمانگ، بنزہ رگ ءُ ریشگ ءُ ہمگرنچیں بنگپ۔ اے کتاب کسے ساز ءُ زیمر ءَ گوں ہمگرنچیں یک پرارزشتیں کتابے۔ انچو کہ ما اشی نام گپت، سروز بنگیجی زمانگ، بنزہ رگ ءُ ریشگ ءُ ہمگرنچیں بنگپ۔ اے کسے مرچیگیں کتاب انت مئے دیما۔ ءُ ما شمارا بگوشاں کہ اے کتاب ءِ نبشتہ کار انت واجہ گلزار گچکی۔ چہ واجہ گلزار گچکی ءَ شما آژناگ ات کہ آ بلوچی زبان ءِ یک جوانیں آزمانکار، نبشتہ کار ءُ پٹ ءُ پولکارے ءُ لبزانکی ہلکانی تہا وتی یک جوانیں نامے ءِ واہندے۔ ءُ چد ءُ پیسر گلزار گچکی ءِ آزمانکانی دپتر کودکیں پریشتگ ءِ مرگ چہ آتار پبلیکیشنز کراچی ءِ نیمگا چاپ ءُ شنگ بوتگ۔ چریشی ءَ ابید آئی ءِ کہ استیں دو نامداریں کتاب ہم کہ استیں، یکے نامداریں زہیروک کش اشرف درا ءِ باروا آئی ءِ پٹ ءُ پولی یک کتابے، مزنیں کتابے۔ ءُ دومی کتاب آئی ءِ تلاہیں گروگ، آ ہم ساز ءُ زیمر ءَ گوں ہمگرنچیں کتابے، چہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ نیمگا اے دوئیں کتاب چاپ ءُ شنگ بوتگ کہ لبزانکی ہلکانی تہا اے کتاب باز ساڑاہگ بوتگ انت۔ ءُ اے کتاب ہوں بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءَ چاپ ءُ شنگ کتگ۔ سروز ءِ باروا اے سرجمیں کتابے ءُ بلوچی ءِ ما گوشت کنیں کہ اولی کتابیں کہ یک ساز ءُ زیمری انسٹرومنٹ ءِ سرا چشیں پٹ ءُ پولی کتابے نبیسگ بوتگ، پٹ ءُ پول کنگ بوتگ ءُ سرجمیں وڑے ءَ نبشتہ کنگ بوتگ۔ اشی بنگیجی زمانگ، بنزہ رگ ءُ ریشگ ءُ ہمگرنچیں بنگپ اے کتاب ءِ تہا ہوار انت۔ ءُ ما شمارا بگوشاں کہ اے کتاب مزنیں کتابے، اے کتاب ءِ کل 17 در انت۔ ءُ ما جہد کناں کہ اے کتاب ءِ ہمک در ءِ باروا شمارا سرپدی بدیاں کہ ہما جاگہ کہ کتاب سر نہ بوتہ، شما بزانیں کہ کتاب ءِ توکا است انت چے، چے چے نبشتہ ایں کتاب ءِ تہا۔ ءُ سروز ءِ کجام کجام تک ءُ پہناتاں کہ استاں گیشینگ بوتگاں۔ ءُ اے کتاب ءِ کہ استیں، اگاں ما مزنی ءِ گپ ءَ بجنیں تو اے کتاب ءِ کل کہ استیں 527 تاکدیم انت۔ ءُ اے کتاب فور کلر بزاں چار رنگانی تہا چاپ بوتگ۔ ءُ بلوچی ءِ تہا اے وڑیں کتاب باز کم کہ استیں گندگ بیت کہ اے وڑا اے کوالٹی ءِ کہ استیں کتاب چاپ بنت۔ ءُ ایشی ءِ تہا 320 کلر ءِ عکس انت کہ جتا جتائیں سازگر ءُ گشندہانی عکس انت اے کتاب ءِ تہا مان انت۔ اگاں اولی در ءَ ما اے کتاب ءَ بچاریں، ما شمارا بگوشاں کہ اولی در ءِ تہا ساز ءُ زیمل ءِ بابت ءَ کہ استیں کسانیں چمشانکے برے دئیگ بوتگ کہ ساز ءُ زیمل ءِ جند چی یے، آئی ءِ ارزشت چی یے۔ ءُ دنیا ءِ ساز ءُ زیمل ءُ گچینی رنگ ءَ کہ استیں سازانی نوک ءُ قدیمی ملک ءُ دودمانانی سرا گپ کنگ بوتگ اے کہ استیں اولی در ءِ تہا۔ ءُ وتی ہمساہگیں ملکانی سازانی بارہ ءَ ہم کہ استیں گپ ءُ باوست کنگ بوتگ کہ ہمساہگیں ملکانی یا کجام کجام ساز انت۔ ءُ دنیا ءِ اولی سازانی بارہ ءَ زانگ ءَ ابید اے ہم زانگ ءِ جہد کنگ بوتگ کہ اراں سروز، ہمے کہ مئے ساز ایں بلوچی ءِ، دنیا ءِ بنداتی دودمانانی ساز ءُ زیمل ءَ درائی کنت، کارمرز بوتگ یا کہ اناں۔ اے ہم جوانیں وڑے ءَ ایش سرا گپ ءُ باوست کنگ بوتگ۔ ءُ ابید چہ ایشاں بلوچی زیمل ءِ بابت ءَ ہم کہ استیں ما دیست کت کنیں کہ ایشی تاکدیم ءَ نبشتہ کنگ بوتگ۔ نوں ما رویں دومی در ءِ نیمگ ءَ۔ دومی در ءِ تہا اگاں ما چاریں گڑا دومی در ءِ تہا کتاب ءِ اے در ءَ کہ استیں سروز ءِ جتا جتائیں نام ملک ءُ ہند ءُ دمگانی حساب ءَ کہ استیں چارگ ءُ تپاسگ بوتگ انت کہ کجام ملک ءُ راج ءُ دودمان ءَ سروز گوں کجام نام ءَ کہ استیں آ زانگ بیت۔ ءُ اے ملکانی تہا پاکستان، ایران، ہندوستان، نیپال، بنگلہ دیش ءُ اوگانستان ہوار انت۔ بزاں اے ملکانی تہا کہ استیں سروز کارمرز کنگ بیت۔ و ہرچ راج و قومے کہ سروز ءَ ہما نام ءَ توار کنت، آ درست کستیں یکجا کنگ بوتگ و نبشتہ کنگ بوتگ، کجام راج سروز ءَ کجام وڑا، کجام نام ءَ توار جنت۔ و ہمے راجانی گورا کارمرز بوؤکیں سروزانی عکس ہم اے کتاب ءِ تاکدیماں دئیگ بوتگ انت کہ اے راجانی توکا سروز کستیں کجام کجام شیپاں یا شکلاں انت، تانکہ اے زانگ بہ بیت کہ کجام ملک ءَ سروز کجام رنگ و تہرا انت۔ مطلب، اے یک جوانیں، سرجمیں کارے ما سرپد بنت کہ سروز ءِ باروا، ساز ءِ باروا اے وڑا کستیں گیشینگ بوتگ۔ سیمی درا اگاں ما بلیٹیں برون بچاریں تہ اے درا سروز و ایشی ءِ کستیں بازیں ہم تواریں نامانی بابت ءَ گپ کنگ و زانگ ءِ کوشست کنگ بوتگ کہ اے نام چہ کجام زمانگ ءَ کستیں زورگ بوتگ انت و ایشانی انڈال و روتگ کجا سکیں و چونیا اے نام کستیں نامدار بوتگ انت و چریشی ءَ ابید اگاں ما اے کتاب ءَ بچاریں، سروز ءِ ہمتواریں ساز، ہندوستانی سرود ءِ باروا ہم کستیں پجاری دانک کستیں کتاب ءِ تہا نویسگ بوتگ انت کہ سرود، رقص و سرود ءِ گالبند ہم گیشینگ بوتگ انت۔ ہمے درا کستیں کچک، رود، شہرود، عجب رود، گوں ازبابانی زانتکارانی گران بہائیں گال و گپتاراں اے کستیں بنگپ ءِ تہا ہوار انت و زانگ ءِ جہد کنگ بوتگ کہ اے نام کہ انچو کہ ما برزا ایشانی نام گپت، اے نام گوں سروز ءَ نزیکی کن انت یا کہ نہ؟ و سروز چہ ہمے سازاں در اتکگ یا کہ سروز کستیں ایشی ءِ انڈال دگہ سازے کہ ما گوشت کنیں کہ ایشی وتی جدا یک کستیں ہسٹری، یک تاریخی استیں۔ چارمی درا اگاں ما چاریں تا ایشی تہا کہ استیں سروز ءِ کارمرز کنگ ءِ ازباب کہ ایشاں کمانگ، بے کمانگ ءَ شما زانت کہ سروز کہ استیں توار نہ کن۔ و سروز ءِ زانگ ءِ واسطہ لازمی انت کہ وانوک کمانگ ءِ بندپتر ءَ ہم بزانن کہ اے کمانگ ءِ کستیں تاریخ چی انت۔ و اگاں ایش زانگ مہ بی گڑا کستیں سروز ءِ شوہازگ ءِ ہما کہ واہگیں آ نیم بندگ بیت و ہبر کہ استیں سرجم نہ بیت۔ پمیشکا اے درا کمانگ ءِ بابت ءَ کہ استیں سرجمی ءَ احوال نویسگ بوتگاں و دلسریں کہ استیں گپ و باوستے کنگ بوتگ۔ پنچمی درا اگاں ما کائیں کتاب ءَ گڑا پنچمی در ءِ تہا کہ استیں چہ کمانگ ءِ زمانگ ءَ پد کہ استیں پنچمی در سروز ءِ کہ استیں اے بنگیجی زمانگ و ایشی شنگ و تالانی ءِ بابت ءَ یک کاملیں کہ استیں پٹ و پولے مارا گندگ ءَ کیت اے در ءِ تہا کہ اے شوہاز کنگ ءِ جہد کنگ بوتگ اے در ءِ تہا کہ سروز کدی و کجام ملک ءَ کہ استیں جوڑ کنگ بوتگ، سروز ءِ جند ءِ کہ استیں ہسٹری چی انت؟ و ایران ایشی ءِ کہ استیں جوڑشت و بنداتی کارمرزی ءَ بلوچ ءِ ہم دست ہوار بوتگ یا نہ، بلوچ ءِ کرا اے رندا اتکگ و بلوچ ءَ کمک کتگ ایشی ءِ جوڑ کنگ ءَ یا نہ، اے ہم کہ استیں جوانیں وڑے ءَ گیشینگ بوتگ و اے بابت ءَ ایشی ءِ تہا اے ہم نبشتہ کنگ بوتگ کہ اے ردا پٹ پولکار و زیمر زانت کہ استیں چے گوشنت۔ ششمی در اگاں ما کائیں گڑا ادا کہ استیں ایرانیانی بزاں پارسیانی گورا سروز و کچک کہ آ ہمیشہ گوشاں، اے سازا گوشاں، و ایشی دگہ بازیں کہ استیں ہمتواریں نام چو کہ غژ ایں، غز ایں، غژگ ایں، گیژگ ایں، قیژگ ایں، غزک ایں، ارک ایں، اژک ایں، گیچک ایں، دگہ بازیں کہ استیں نام کہ آ استن کہ آہانی کرا آ ایشی گوشنت۔ و اے در تہا ہمے نامانی سرا کہ استیں گپ و باوست کنگ بوتگ کہ اے نام کجام دمگا کجام وڑا کارمرز کنگ بنت۔ و جدید دور ءِ فارسی بزاں ایرانی شاعر و ہما کہ لبزانت گوشنت، ہما کہ لٹریچر ءَ گوں آہانی سیادی ایں، اے درستیں نام کہ استیں گوشنت کہ اے سروز ئیگ انت۔ و کدی شاعراں اے نام وتی شعرانی تہا پہ سروز ءَ کارمرز کتگ۔ اے ہم کہ استیں اے در ءِ تہا مارا گندگ ءَ کیت جوانیں رنگے ءَ۔ من گوشاں کہ اے کتاب ساز زیمر ءِ ردا یک باز پرارزشتیں کتابے۔ ہپتمی در ءَ اگاں کہ استیں ما رویں، اے در ءَ سروز ءِ سیادی و ہمریشگی ءَ گوں ہود، لوت تو تمبورگ و دگہ بازیں کمانگی سازاں کہ استیں چارگ بوتگ کہ ہما ساز کہ گوں کمانگا جنگ بنت، آیا ایشی گوں ایشی نزیکی چہ حد استیں۔ و تپاس کنگ بوتگ و زانگ ءِ جہد کنگ بوتگ کہ سروز ءِ سیادی گورشا بزاں ہمے کمانگی کہ ہرچی سازے استاں کہ ایشانی سیادی گوں سروز ءَ چون استیں و چطور کہ استیں کارمرزگ بوتگ۔ ہشتمی درا ما کائیں۔ ہشتمی در ءِ تہا کہ استیں، اے تاکدیماں پہ ہما سازاں کہ استیں نامینگ و کارمرز کنگ بوتگ انت کہ آ سروز ءِ سکیں نزیکیں سیاد و وارث انت۔ سروز ءَ گوں ہمگرنچی دار انت۔ اے نزیکیں سیاد و وارث قدیم کہ استیں رباب ایں، سارنگی ایں، چکارہ ایں، بازنطینی ایں و لیرا و سنٹرل ایشیائی کوبز انت۔ سروز و اے درستیں، درست یکیں کہ استیں درچک ءِ شاہ و بر انت یا کہ ہن انت۔ آیا اے سازانی کہ من نام گے، انچو کہ گلزار نوشتہ کتا، اے ساز جدائیں سازاں یا اشاں گوں ہمگرنچی سروز استیں؟ نومی در ءَ کہ ما کائیں تو چاریں نومی در ءِ تاکدیماں، اے تاکدیماں چنگ و سروز ءَ ماں برصغیر و پرشیا بزاں ایران ءَ کہ استیں شوہازگ ءِ جہد کنگ بوتگ کہ اود ءَ کہ استیں سروز چون کارمرز کنگ بیت، چون اتکا و چریشی ابید اے ملکاں بزاں چو کہ ما گوشت پیسرا کہ استیں نیپال، بنگلہ دیش و اوگانستان ءَ چنگ بزاں سروز چہ کدین ءَ کارمرز بوتگ۔ بزاں کجام زمانگ ات کہ آہاں سروز ءِ کارمرز کنگ بندات کت و کجام راج و کجام ایشی ءَ کہ استیں قوم کہ استیں ایشی ءَ کارمرز کنت۔ و اے درا سروز ءِ کارمرزی ءَ کہ استیں اگاں ما ادا بچاریں سندھی، پٹھان، سکھ، ہندوستانی، قبائلی راج و اے دگہ کہ استیں، چونکہ نیپالی، بنگلہ دیشی، پارسی و بلوچ ءِ گورا شوہازگ بوتگ کہ ادا کہ استیں سروز ءَ چون کہ استیں کارمرز کننت۔ و ابید چریشاں اے درا اگاں شما شہ بوانے بچارے، بلوچ ءِ کرا ہم اے گپ ءِ درگیجگ ءِ جہد کنگ بوتگ کہ بلوچ ءِ زانتگیں راجدپتر و چہ راجدپتر ءَ چہ کدین ءَ سروز کہ استیں زیملی سازی ءِ جہت ءَ کارمرز بوہگ ءَ انت۔ اے مطلب گوں مثال و دلیلاں کہ استیں، گوں ریفرنسزاں، گوں سرشوناں کہ استیں ظاہر کنگ ءِ جہد بوتگ۔ دومی درا کہ ما کائیں، اے درا اگاں ما کہ استیں بچاریں، اے درا بلوچی شاعری ءِ ڈوبر ءُ اندر ءَ سروز ءِ نامانی بابت ءَ گپ کنگ بوتگ کہ بلوچی شاعری ءِ تہا سروز چون کارمرز بوتگ کہ قدیم و جدید شاعری ءَ بلوچی کلانہیں و ورناہیں شاعر و لبزانتاں پہ مہر و دوستی سروز وتی گالاں گوں کجام ناماں توار کتگ۔ ما شما کلاسیکل شاعری بی، جدید شاعری بی، ما اودا سروز ءَ جدا جدا ناماں کہ استیں توار جنگ ءَ گندیں۔ و اے در ءِ تاکدیم ءَ سروز ءِ جتا جتائیں نام و گالبند چو کہ چنگیں، چنگ و سروزیں، چنگ و ربابیں، شاگ، پرپک، گلبانگ، کمبیل، رباب، گم گداز و سرپوشانی بابت ءَ گوں شعری مثالاں نبشتہ کنگ بوتگ اے کتاب ءِ تہا کہ کجام شاعر ءَ اے نام وتی کجام شعر ءَ کہ استیں کارمرز کتگ۔ تو اے باز جکانسری ءِ کارے کہ اے چیزانی کہ استیں پٹگ، درگیجگ گوں مثالاں، گوں دروراں کہ استیں دیما آرگ۔ من سرپد باں کہ اے باز پرارزشتیں کتابے و اے ہر یکے وانگ لوٹی۔ 11می در ءِ نیمگا اگاں ما بیائیں، اے درا کہ استیں سروز ءِ اثر و تاثیر ءِ باروا گپ کنگ بوتگ کہ سروز ءِ تہا چنچو اثر مان، کہ سروز ءِ ساز ءِ تہا کجام اثر گیشتر و پدر انت و اے اثر کہ استیں چطورین انت۔ و درور دئیگ بوتگ کہ اے درا سروز گوں سوت و غزل، زہیروک و لیکو، دمال و علاج ءِ پژدرا کہ استیں شوہازگ ءِ جہد کنگ بوتگ کہ سروز ءِ تاثیر و اثر کجا کجا گندگ بیت۔ و سلو و آرکسٹرا ہم ایشی ءِ کارمرزی و اثری ءِ باروا گپ کنگ بوتگ کہ سولو و آرکسٹرا کہ استیں سروز ءِ اثر چون کہ استیں گندگ بیت۔ 12می در ءِ تہا ما اے چارت کنیں کہ اے تاکدیم ءِ تہا کہ استیں وانوکاں سرپدی دئیگ بوتگ گوں مثالاں کہ سروز ءِ واستہ کارمرز بوؤکیں دار جوڑ کنگ ءِ رہبند، کچ و ماپ، سروز ءِ کہ استیں ہما تراش و جوڑشت، سروز ءِ کہ استیں نیاد، بزاں قیمت، مارکیٹ و نیادی ءِ کہ استیں جوڑ کنگ ءِ اسباب، بزاں ٹولز چی انت کہ آ اودا کہ سروز جوڑ کنگ بی، کجام کجام چیزانی ضرورت بی، اوشی قیمت چی انت۔ اے بابت ءَ گوں پدا انچو نبشتہ کنگ نہ بوتگ، بلکہ عکسی در و مثالاں گپ جتگ گلزار گچکی ءَ۔ و چندے کہ استیں واڑو، بزاں ہما سروز جوڑ کنوکانی نام و راوت نمبر آہانی دئیگ بوتگ انت۔ کسے اگاں سروز ءِ ضرورت بیت، آ اے مردمانی گوں رابطہ کت کناں، اے آہاناں کہ استیں زوت کہ استیں سروز جوڑ کت و دات کت کناں۔ سیزدمی درا کہ ما کائیں، اے درا سروز ءِ زندگ دارگ ءِ جہدانی بابت ءَ گپ کنگ بوتگ کہ چون و چطور آ گامگیج زورگ بہ بنت کہ اے انسٹرومنٹ، اے ساز کہ استیں آ رکینگ بہ بیت، آ کجام کار کنگ بہ بنت کہ چرائی ءَ ہمے وش گوانکیں ساز کہ سکرات ءَ انت یا ساہگندن ءَ انت و جدیدیت ءِ دیما روچ پہ روچ کارمرزی کم بوان انت، بزاں آ وڑا کہ کارمرز بوگ لوٹی، آ وڑا کارمرز نہ بوگا انت۔ اے کہ استیں کجام آ رہبنداں کہ آ کارمرز کنگ بہ بنت کہ اے زندگ دارگ بہ بیت۔ چاردمی درا کہ ما کائیں، ادا کہ استیں ما ونت کنیں اے در ءِ تہا کہ سروز ءِ بابت ءَ اے چارگ بوتگ کہ بلوچ عکسکار و ہما کہ پینٹراں اے ساز ءِ عکس و پینٹنگاں وتی کار بزاں ہما سسا ساچ یا تخلیق ءِ تہا پرچہ انچو ارزشت دیاں۔ ما گندیں کہ چوشیں آرٹسٹ نے کہ آئی ءَ کہ استیں اے سروز ءِ عکس کہ استیں جوڑ نہ کتا۔ اے درا سروز ءِ کہ استیں دو شیدائیانی بابت ءَ ہم اے درا سرجم ءَ نبشتہ کنگ بوتگ و معلومداری دئیگ بوتگ کہ اے کہ استیں شیدائیاں سروز چطور کہ استیں دوست داشتگ و ایشی ءِ کہ استیں زندگ دارگ ءِ، ایشی ءِ برجاہ دارگ ءِ کہ استیں جہد کتا، گوں دروراں کہ استیں گلزارا نبشتہ کتا۔ پانزدمی درا ما کائیں، کتاب وتی گڈسر ءِ نیمگا کہ روان بی، تا اے درا کہ استیں سروز ءِ بدن ءِ جتا جتائیں بہر و حصگانی نام کہ استیں اے درا ہست انت۔ و اے درا سروز ءِ بدن ءِ ہمے بہر و حصگانی نام و ایشانی کارمرزی ءِ بابت ءَ دلسریں گپ و تران کنگ بوتگ کہ اے وانگ کرزنت، ہمے دانک کہ سروز ءِ بہرگاں چون کہ استیں گیشینگ بوتگ انت۔ شانزدمی درا کہ اگاں ما کائیں، گڑا شانزدمی در ءِ تہا کتاب ءِ وانوکاں اے ڈسیت کہ سروز چطور و کجام رہبنداں ساز و سر کنگ بیت۔ بزاں جنگ ءَ چہ پیسر وہدے کہ آئی ءَ سر کناں، چونکہ اے دگہ انسٹرومنٹ ءَ کناں، اے درا بلوچی روایتی گالبند ہما کہ بلوچی سروزی اش کارمرز کناں کہ سر و ساز کنگ ءِ واسطہ آئی گوشاں۔ و ہندی کہ استے، ہندی زیملی گالبندانی مطابق ءَ سروز ءِ کہ استے ٹیون کنگ ءِ بابت ءَ گپ کنگ بوتگ کہ آ چون کہ استے ٹیون کنگ بیت۔ گڈی درا کہ ما کائیں ہبدمی درے، ہبدمی درا کہ استے ما دیست کت کنیں کہ ہبدمی درا سروز ءِ نامی ئیں بلوچ سازگرانی زند و ازم ءِ بابت ءَ کسانیں چمشانکے دئیگ بوتگ۔ و چونی ءَ اے ردا گلزار ءِ کتاب کہ استے تلاہیں گروک وانگ کرزیت۔ و ایشی تہا نامی ئیں سازگرانی عکس ہم شنگ کنگ بوتگ انت، دئیگ بوتگ انت کہ تاکہ مئے نوکیں پدریچ کہ استیں آ وتی سازگراں بزانت کہ کئے بوتگ انت۔ کتاب ءِ گڈی تاکدیم ءَ اگاں ما رویں کہ استیں چہ سرشوناں پیش چندیں کہ استیں سروزیانی عکسوں دئیگ بوتگ انت کہ اے مردم لہتے است و حیات انت کہ آ سروز جنگ ءَ انت، لہتے کہ استیں بیران بوتگ انت، مزنیں نام ءَ بلوچی۔ و اگاں ما سرشونانی گپ ءَ بکنیں کہ پہ یک پٹ و پولی کتابے ءِ ہاترا کہ استیں سرشون باز المی انت کہ اے گپ کجا چہ زورگ بوتگ، کجا کہ استیں آرگ بوتگ، کجام کہ استیں زانتکار ءَ اے گپ جتگ۔ اے کتاب ءِ تہا ہر جاگہ ہمک تاکدیم ءَ فٹ نوٹانی تہا دروشم ءَ کہ استیں اے سرشون کہ استیں دئیگ بوتگ ءُ کتاب ءِ گڈسرا، نبشتانکانی گڈسرا ہم کہ استیں ہمے سرشون و ریفرنسز کہ استیں ایر کنگ بوتگ انت۔ ہما درستانی سرشون ایر کنگ بوتگ انت کہ آہاں اے باروا کہ استیں گپ جتا ءُ نبشتہ کتگ۔ چریشی ءَ زانگ بیت کہ اے گپ کیا، کدی و کجام کتاب ءَ کہ استیں کتگ انت۔ باز رندا ہمے سرشونانی کہ استیں رندگیری ءَ ہما کہ وانوکاں آ کہ استیں تاں دگہ کتابے ءِ تہا سر بوت کت کنت۔ و کتاب ءِ تہا ہرچ عکسے کہ چھاپ کنگ بوتگ، دئیگ بوتگ، آہانی سرشون، عکسی سرشون ءِ تاکدیم ءَ ہوں دئیگ بوتگ کہ یک کدی کجا کشگ بوتگ، تانکہ زانگ بیت کہ اے عکس چہ کجام کہ استیں کتاب یا ویب سائٹ ءَ زورگ بوتگ۔ اگاں کسے باندا روچ پٹ پولی کنگ لوٹیت، آئی واسطہ اے آسانی بوت بہ بی۔ او کتاب ءِ تاکدیم ہما بلوچی، اردو، انگلش، پارسی و عربی کتابانی کہ استیں باروا ہم دئیگ بوتگ کہ آ اے کتاب بزاں سروز ءِ نویسگ ءَ کہ استیں کارمرز کنگ بوتگ انت۔ گلزار ءَ مطلب آنی ریفرنس کہ استیں زرتا ایر دات۔ بزاں سروز کتاب ءِ پولکاری ءِ سرجم کنگ ءَ کہ چہ ہرچ کتابے ءَ مدد زورگ بوتگ، آ درست رد و بند دئیگ بوتگ انت۔ بزاں گلزار ءَ سائنٹیفک وڑ ءَ کہ استیں کتاب ءِ سرا کار کتگ۔ واجہ گلزار گچکی ءِ کتاب من چو پیسرا گوشت کہ باز پرارزشتیں کتابے، چہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ نیمگ ءَ ہمے زوتاں چاپ و شنگ بوتگ۔ و منی ہما مردم کہ گوں ساز و زیمر ءَ ہمگرنچیں، ہما کہ میوزک ءَ دوست داری، بلوچی میوزک ءِ ساز و زیمر ءَ دوست داری، آ المی آئی کتاب ءَ بزوریت و بوانیت۔ تا آؤکیں دگہ کتابے پجار ءَ اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکی ہاوند ءِ میار باہوٹ۔ ہسٹری میکر بلوچی۔